جيئن ته اڄ اسان آنريبل ماڊل ڪورٽ دادو ۾ موجود آهيون ۽ اڄ کان 6 سال پهرين منهنجي والد صاحب، ڏاڏي ۽ چاچي کي بيدردي سان قتل ڪيو ويو. 6 سالن کان مان سنڌ جي نياڻي انصاف جي لاء دربدر آهيان، عدالتن جا چڪر ڪٽيان ٿي. اميد آهي مون کي عدالتن ۾ پر اميد آهيان، ان جي ڪري ئي قانون ۽ آئين کان هڪڙو فيصلو گهران ٿي ۽ يقينن انصاف گهران ٿي. اڄ اسان هتي موجود آهيون، اسان جو جيڪو ٿرڊ وٽنيس آهي ڪيس ۾ ان جو ايويڊنس جيڪو آهي سو رڪارڊ ٿيڻو هيو. لاسٽ انهن جو وڪيل صاحب آهي اڪيوز پارٽي جو، جنهن جي طرف کان ڪراس ايگزامنيشن ٿيڻي هئي، پر اڄ جيئن ته نيو جج صاحب اپوائنٽ ٿيا آهن ۽ اسان پر اميد آهيون. جيئن لاسٽ ٽائيم به تان ڏٺو ته اسان ايندا رهيا آهيون ۽ ان ئي اميد سان ته جيڪي آنريبل ڪورٽس آهن اهي مظلومن جون مددگار آهن ۽ آنريبل ڪورٽس جيڪي آهن حق ۽ سچ جو فيصلو ڏيڻ لاء آهن، ته هنن جج صاحب مان به اسان اها ئي اميد رکون ٿا ته انشاء الله هو حق ۽ سچ جو فيصلو ڏيندا ۽ يقينن انصاف هر مظلوم جو حق آهي جيڪو ملڻ گهرجي ۽ فوري طور ملڻ گهرجي. ته اسان اها ئي آنريبل ڪورٽس کي رڪويسٽ ڪنداسين ته اسان جو جيڪو ڪيس آهي ٽرائل جلد از جلد ڪنڪلوڊ ڪيو وڃي ۽ اسان کي جيترو جلدي ٿي سگهي انصاف ڏنو وڃي، ڇو ته اسان جي زندگين کي خطرو آهي ۽ اسان تمام خطرن کي منهن ڏيندي هتي ڪورٽ پهچون ٿا. صبح به الاهي ڌنڌ جي وجه سان اسان کي مشڪلات جو جيڪو آهي سو منهن ڏيڻو پيو. سو اسان اچون ٿا ۽ اينداسين ۽ پر اميد آهيون. اسان جا حوصلا پست ناهن ۽ اهي جيڪي مشڪلاتون به اچن ٿيون انهن سان اسان جا حوصلا اڃا به حوصلا افزائي ٿئي ٿي. اسان بيٺا آهيون، بيٺا رهنداسين انشاء الله آنريبل ڪورٽس تي. اگين اهو ئي چوندم ته يقين سان اچون ٿا ۽ اها به اميد رکون ٿا ته اسان جو يقين جيڪو آهي اهو ٽوڙيو نه ويندو ۽ اسان کي انصاف ڏنو ويندو. نيڪسٽ جيڪا تاريخ آهي اها 19 تاريخ ملي آهي جنوري جي. سو اسان اهي رڪويسٽ ڪيون ٿا ته جلد از جلد ۽ جيئن هڪڙو شيڊول فريم ڪيو ويو اگين شيڊول فريم ڪيو وڃي هنن نئين آنريبل جج صاحب جي موجودگي ۾ ته جيئن اسان ڪيس ڊي باء ڊي هلايون. ڏسو رينجرز اڄ پهچي نه سگهي آهي، هڪ ته ڌنڌ وارو مسئلو ۽ لاسٽ ويڪ ۾ رينجرز جي گاڏي تي هڪڙو حملو ٿيو دادو شهر ۾ جنهن ۾ ڪجهه انهن جا اهلڪار به زخمي ٿيا آهن. ان شيء جي اسان مذمت ڪيون ٿا ۽ توهان اها شيء ڏسو ته 6 سالن کان وٺي ڪري مان اهي ئي رڙيون ڪيان ٿي ته هتي اسان محفوظ ناهيون. جنهن علائقي ۾ جنهن ملڪ ۾ جيڪي اسان جا محافظ آهن اهي محفوظ نه هجن ته سوچو ته مظلوم طبقي جو ڇا حال هوندو، ڇا اشر هوندو. ته اتي سڀ ڪو اندازو لڳائي سگهي ته منهنجي پوزيشن ڪٿي هوندي، مون کي ڪيترو هراس ڪيو ويندو هوندو، مون کي ڪيترو ٿريٽ ڪيو ويندو هوندو. ته يقينن اهو لمحو جيڪو آهي فڪر جو لمحو آهي اسان جي لاء ته اسان جي جيڪي اسان جا محافظ آهن، جيڪي سيڪيورٽي ادارا آهن اهي به اتي محفوظ ناهن. ته نيڪسٽ هيئرنگ تي انشاء الله اسان کي اهو ئي چيو ويو آهي ته رينجرز جيڪا مليل آهي سيڪيورٽي اهي موجود هوندا، پر هن هيئرنگ تي هو اچي نه سگهيا آهن. پر پوء به اسان اهو آهي ته خدا جي آسري اچون ٿا ۽ جيڪو آهي سو پنهنجي جدوجهد تي يقين رکون ٿا ته اسان اينداسين، اسان بيٺا رهنداسين ۽ انشاء الله منهن ڏينداسين.